خب سوال دیگر، یعجوج و معجوج انسانند؟ نویسنده است یا برادر، یعجوج و معجوج آیا اینا انسانند گفته است؟ اینجا در من درباره یعجوج و معجوج برای شما که از نشانه های قیامت این مقصد یعجوج و معجوج هم ای نسل بشره، آیا هم یا انسانن یا جینن، آیا همین چی مخلوقن یعجوج و معجوج؟ برادرها فراموش نکنین که در نشانه های آخر الزمان یعنی نشانه های قیامت نشانه های کبرا و صغرا داریم، نشانه های کلان قیامت و خرد قیامت. در نشانه های کلان قیامت انامین بیرون شدن یعجوج و معجوج است و در سوره انبیا آیت 96 و 97 شما اگر یگان تفسیر باشد یا یگان ترجمه باشد شما نگاه کنید درباره همین بیرون شدن یعجوج و معجوج هم آیت قرآن خبر می‌دهد. برای همین این از امو جناب حضرت ذوالقرنین که وقتی که شما می‌دانید که بسیار یک سفر طولانی و تمام دنیا را مقصد حضرت ذوالقرنین برادرای عزیز سفر کردگی ای و چگونه ای که میگویند که همگی در دنیا 4 پادشاه گذشتگی که تمام دنیا را مقصد پادشاهی میکردند، 2 تاش مسلمان میگفتند 2 تاش کافر ای. همون 2 تا مسلمانش یکی همین ذوالقرنین ای، دیگرش حضرت سلیمان ای. 2 تا او کافر پادشاهی که دنیا را پادشاهی کردند، یکتش بخت و نصر ای، یکتش نمرود ای. همین ذوالقرنین وقتی که در یکی از منطقه ها می رود، هر چی میگن در مسئله همون منطقهش میگن وقتی می رود مردم همونجا از یعجوج و معجوج اذیت اینها شکایت میکنند، میگن مقصد بسیار ما را دقت میتن، بسیار ما را غم میتن، عذاب من میتن. انا حضرت هم میگن که یک کاری کن که ما را از اذیت اینا خلاص کن. حضرت در حال مقصد تشکیل میکند، مردم جمع میکند و آتش می افروخند و بعد آهن آب میکنند، میس آب میکنند، دیوالی بگیم آهنی میکنند و این قوم یعجوج و معجوج در بین همین یک بین کوه پاره ده با همون دیوال های آهنی قطعی محکم میکنند و اینها تا روز قیامت برادرای عزیز در همون داخلند. زمانی که وقتی که قیامت که نزدیک شد الله این دیوال مقصد با سوراخ کردن خود همین یعجوج و معجوج که سوراخش میکنند و از این داخل بیرون میشوند و یک زمانی را مقصد در بیرون میگذرانند که او زمانها علاکه حضرت عیسی علیه السلام علاکه در زمین ای وقتی برای نابود کردن دجال آمده بود علاکه در همین بیرون است که خدای مهربان خبر میده حضرت عیسی را که قوم بگیرین بالای کوه تور براین، زیرا که یک قوم بیرون شده است که مقصد بجز ذات الله هیچ قدرت اینها را پیش راهشون گرفته نمیتونن. برادرای عزیز یعنی چیزی نمیمونه میگه روی زمین ده که اینها نخرن، اینها مقصد همه آنچه که در روی زمین میخرن، حتی میگه دریا را میگه دم میکشن، حتی همون دریا میگه بعضی هاش میان میبینن میگه در اینجا دریا نبود، یعنی آبش دیگه خشک میشید است. همین قدر زیادن که عدد اینها را کسی بجز الله نمیداند. بعدا برادران عزیز خدای مهربان کیر میره میگه می آفرد که همو کیرم
сабаби бигем аз байн бурдани яъҷуҷ ва маъҷуҷ мешавад. яъне дар худи вуҷуди онҳо бигем кирмҳоеро пайдо мекунад, мисли ҳамин вирусҳое ки баромаду мардума аксариятша нобуд кард, мисли ҳамин як кирмеро дар вуҷудаш пайдо мекунад ки ҳамун кирм сабаби нобуд шидани ҳамун яъҷуҷ ва маъҷуҷ мешаванд. вақте ки онҳоро ки ба ҳалокат мерасонад ҳамун кирмҳо, ҳазрати исо мегӯяд вақте поён мешаванд ҷои қадам мондан нест. яъне ҳамаи онҳо дар рӯи замин маргшон ки фаро расидааст дар рӯи замин партофтагианд ва рӯи замин мега бӯй бениҳоят як бӯи бад мекард. вақте як инсонай ҳайвоне ки мурд, хоҳӣ нахоҳӣ вай бӯй дорад. мега ҳамин замон буд ки ҳазрати исо дуо мекунад худованда ки мақсад и ҳолат қатъи истодану зиндагӣ кардан ҳеҷ имкон надорад. худованд мега паррандаҳоеро равон мекунад ки гарданҳошон ранги гардани шутурай, бисёр паррандаҳои калон калон, мега бо ҳамун пойҳошон мега ҳар кадомаш нафареро мега аз ҳамин яъҷуҷ ва маъҷуҷ мебардорад ва ба ҷое мебарад ки ба ҷуз худо касе намедонад. яъне бародарони азиз, яъҷуҷ ва маъҷуҷа меган баъзеҳош гуфтанд қадҳои баланд доранд, баъзеҳо гуфтанд қадди паст дорад ва бисёр бадшакланд, ҳатто гӯшҳои калон калоне доранд ки чеҳраҳошонро мақсад ба ҳамун гӯшҳошон мепӯшонанд. халас худованд аз рӯи замин инҳоро мебардорад ба ҷое ки аллоҳ медонад ва 40 рӯз мега борон меборад ва худованд бар замин амр мекунад ки он чи аз баракоте ки дорӣ берун кун. ҳатто дар ин китоб омадааст ки мегӯяд дарахти анор мега як анореро берун мекунад, аноре мебурояд ки як анора мега чанд нафар. бинен бародарои азиз, гуфта мешавад ки ва як гурӯҳе мега, дигар ададша намега, мега як гурӯҳе. аку гурӯҳ ҳама вақт аз 3 одам зиёд мешавад, мумкин 10 кас. ана мега як анора мега як гурӯҳ мехӯранд, ҳамаш сер мешаванд. як анор барои як гурӯҳ одам мега бас мешавад. ҳатто мега дар зери ҳамун пӯчоқе ки аз ҳамун анорай ҳамин қадар пӯчоқш калон аст, мега ки дар зериш мегам як гурӯҳ одам боз соягишон мекунад. яъне худованд аку мақсад баракотша метавад. чӣ хеле ки гуфта будем ки омадани ҳазрати исо, омадани имом маҳдӣ ки чунон 7 сол ё 40 сол ки ман ира дар пештара барои шумо гуфта будам, ана чунон баракоте мешавад ки як гов ширш барои як қишлоқ басай. ҳамчунон як анора як гурӯҳ одам мехӯранд, дар соягӣ пӯчоқш воместанд. яъне худованд бисёр як баракоти зиёдеро баъд пайдо мекунад. аки инҷа як чизи дигар аст. оё ино аз кадом қавманд? ин қавми яъҷуҷ ва маъҷуҷам баъди куштани даҷҷол мебироянд. даҷҷола ки ҳазрати исо кушт, баъд ин қавм мақсад берун мешавад. мегӯянд ки ана ҳазрати нӯҳ мега 4 фарзанд дошт. номҳои ҳом, сом, ём, ёфис. 4 фарзанд. ҳом, сом, ём, ёфис. ём ки ҳамон канъон бошад ки дар тӯфон ғарқ шуду ғарқ шуд. ака ҳамун ёмш мегӯяд ҳамун канъонай. шумо медонед ки канъон, бародарои азиз, нофармонӣ кард, сухани падара қабул накард ва аз дунё бедин гузашт. ана ки мегӯяд ин 3 фарзанди дигаш ки ба номи ана
حام و سام و یافیس بچه حضرت نوح هستن یا بچه حضرت نوح علیه السلام. یعنی دنیا میگه از همین سه فرزند نوح تمام همین قبیله های دنیا میگه ای نسل همین سه نفرن. بعد اینجا دا میاره میگه که از حضرت سام عرب، فارس، رومی ها با وجود آمدن. عرب ها و فارس ها و رومی ها میگه ای فرزندای حضرت سامن. از یافیس فرزند دیگرش، از یافیس ترک ها و یعجوج و معجوج ببینین پدیدار شدن. یعجوج و معجوج و ترک تبارها، از آن جمله این خیتایی ها همیا از جانب میگه کی هستن؟ میگه از جانب یافیس بچه حضرت نوح. یعنی معجوج، یعجوج و معجوج یه هم انسان بدهن، نه یه هم نسلی بشرن، ای فرزندای یافیسن. و از حامش بچه دیگریش مصری ها، سودانی ها، اینها میگه مقصد چیکار کردن؟ اینها با وجود آمدن. خلاص همین دنیا را برادر عزیز نسل های پیدا شدهش میگه از حساب چی بدهن؟ از حساب همین سه فرزند. یعنی از یافیس همین ترک تبارها و یعجوج و معجوج ای نسل همین بچه حضرت نوح هستند. سوال دیگر، اول یک طلاق، بعد دو طلاق، بعد سه طلاق، همین روایت دارد. یعنی از همه طلاق بدترین همین است که وقتی میگد که انا یک طلاقت کردم، دو طلاقت کردم، سه طلاقت کردم، همه اینا جمع میشوند. همه اینا جمع میشوند وقتی ای سه که زیاد شد سه میشوند. برای همین برادرای عزیز و گرامی من تا امروز گفته بودم که مسئله سه طلاقه را شخصا من حل کردن نمیتونم. ما در اینجا مرکز اسلامی داریم، مفتیات داریم. سه طلاقه ها را میتونن که همونجا رفتن مراجعت کنن، همونجا بیان میکنن 40 طلاق کردن، راه های حلش اگر باشد از همونجا فتواشون میتن برادر است. خب سوال دیگر، فرزندا تاجیکی را فراموش کردن حاجی بابا، برای منبعها نصیحت کنید زیرا ما به اهمیتی کردیم پشیمانیم. کدام برادری گفته است که فرزندای ما در روسیه تاجیکی را فراموش کردن، حاضر پشیمان شدیم. خیلی برای منبعها مقصد نصیحت کنین تا که رنگ ما پشیمان نشوند. خدا برکت شد. یکمی برادری غمخواری بود است. من وقتی روسیه رفتم برادرای عزیز حقیقتا همین چیز احساس کردم که برادرای ما بسیار بی‌پروایی کردن، بسیار بی اهمیتی کردن. بچه ها را بردن مقصد در صدیقا و در مکتب های روسی خیلی که اونجا در همینه باید وای خوانن. وقتی که خواندن تماما زبان های تاجیکی را گم کردن. حتی خانه میآین پدر و مادر با اونها بگیم بروسی صحبت کردن. دیگر تماما فرزنده حاضر تاجیکی گپ زدن نمیتونن. این بگیم یک نافهمی، یک جاهلی، یک نادانی همو پدر و مادر را نشان میتید که وقتی فرزنداشون زبان تاجیکی را گم کردن. ولی اینجا من یک دو شعری جناب لایق نویساندم که گفته است هرگاه دو تاجیک به هم روسی سخن کنند زنده به زنده مادر خود را کفن کنند. هر وقتایی که میگه اگر به شرط دو تاجیک با یکدیگر اگر روسی گپ زنند مادر خودشون زنده به زنده کفن کردن. سخن دیگرش زهر بادا شیر مادر با کسی کو زبان مادری گم کرده است. کسی زبان مادری تاجیکی خچه گم میکنه جناب لایق دعای بد کرده حقش. گفته است همون
شیری را که از مادر خوردی وای برای تو زهر شود که تو از مادر تاجیک شیر نوشیدی و ولی زبانی همون مادری تا گم کردی، همون شیری همون برای تو زهر بادا، نه شیر. برادرای عزیز، الان لایق که یکی از شاعرهای ما و شما بود، خدا رحمتشون کنه، که معلوم از سخنهاش که ملت چه دوست می داشتن و همچنان اونها نه تنها این یک ملت دوست داشتن بلکه دینشان دوست می داشتن، بلکه دوراندیش بودن، عقل داشتن. و این گپایی را که این جناب لایق گفتن، مرحوم گفتن، تا حال با کم گفتن. منم میگم حقیقتا شما در فرزنداتون بسیار جبر کردین و ظلم کردین که اونها را از زبانهای تاجیکی محروم کردین، بسیار خطا کردین. من در همون دانشی تو یا ذکاوتی تو یا عقلی تو حیرانم که برای زبان روسی را یاد گرفتن اینقدر حرکت کردی و سعی کردی و چرا زبان مادری هم که یک زبان ای، با این زبان افغانستان، با این زبان ایران، ببینین که یک جمع زیادی عالم با زبان فارسی صحبت میکنن، این زبان تا از فرزند دور کردی. مردم برای آموختن زبان تاجیکی رنگ چخلی که تو زبان روسی را حرکت کردی میوین درس میخوانن، مبلغ صرف میکنن، وقت صرف میکنن که زبان تاجیکی را یاد بگیرن. یعنی این فرزند برادرای عزیز، شما در حقشون ظلم و جبر کردین که اینها به زبان گم کردن ملتشون گم کردن، تاریخشون گم کردن. اینها بگیم حتی دیگر همین تاجیکستان برای اینها دیگر ملک، حتی بیتا دلش دیگر گرم نیست، دیگر دلش جوش نمیزنه که طرف تاجیکستان بیاد. یا حتی پدر و مادرش، بابا و ماماش هم حتی دیگر نه شناختن میخواه نه رفت آمد کردن میخواه. از این لحاظ برادرای عزیز و گرامی به همه شما من مراجعت میکنم، فرزندا را حرکت کنین زبان مادریشون گم نشود. پیامبر مون ببینین در حدیث ها میگذرد که امام حسن که ما اگر فرزندامون یگان چیزا که اگر یگان چیزی چیرکه، یک چیزی بگیم از زمین افتاده را وقتی میخرد چیش میگیم؟ کیخ میگیم. کیخ یعنی حتی همین کیخی که از زبان تاجیکی ما های پیامبرمون میگه در امام حسن میگه میره استفاده کرد. امام ابو هریره را حتی میگه یک بار گفت که اشکم درد، یعنی شکم درد گفت، همون اشکم درد با زبان فارسی گفت. حتی برادر عزیز زبان مادری تاجیکیش از ذهن بچه‌هاتون دور کردین. بسیار جوابگرین، بسیار در این برادر عزیز شما چی گویم آخه، خیانت بگم، جبر بگم، هر چی بگم، مقصد شما در حق فرزندای کار کردین. من ایرا در روسیه دیده بودم، من در همونجا تاکیدتون کردم که کاری خطا کردین، کاری نادرست کردین. این یک طرفی نادرستیه. طرفی نادرستی دیگه تونمه که فرزندا را ای تربیه‌ای که مردم خودمان داشتن دور کردین. بسیار تون شکایت کردین که وقتی بچه‌کمون به بالغ میرسه، دخترکمون به بالغ میرسه، یک کار میگه فرمانش میتیم، میگه که تو حق نداری که من این گپ همه بگویی. من علاقه مقصد سین سالم رسیدگی حوزه بالا شکایت میکنم. حال تایی بد برادر عزیز،
мо зандор будем, ай модаромон метарсидем. зандор будем, ай падаромон метарсидем. این تربیه نازنین بهترینه را که دین ما مردم تاجیک ما داره. ای برادر، ایرا نه در روسیه میاوی، ایرا نه در فرانسه میاوی، ایرا نه در امریکا میاوی، در هیچ جا نمیاوی. ای همه بدترش همیه که با این تربیه که شما کردیستین پگاه تو پدر و تو مادر این فرزند هیچ وقت نگاه بین نمیکنه، هیچ وقت شما را تامین نفقه نمیکنه، هیچ وقت دستی ترا گرفته و مقصد ترا یاردم نمیکنه. برای که از این تربیه ما فرزندا را دور کردیم. شیخ سعدی میگفت خرما نتوان خورد از این خار که کشتی، دیبا نتوان بافت از این پشم که ریشتی. این خاری را که تو کلان کردی سای تو ای پگه خرمانه ای خار میخری. برای همین برادرای عزیز، برای برادرایی که دیر نشیده است این سخنهای مرا در ذهنتان بگیرین. فرزندکای شما مسلمانن، تاجیکن، زبانشون همیشه حرکت کنین، زبانها را گم نکنن. بگذار روسی را یاد بگیرن، بگذار انگلیسی را یاد بگیرن. من آدمی را میدونم 10 زبان میدونم، یکی زبانی با تاجیکیش میدونم. زبان دانستن یگان جای گناهش نیست، ولی زبانش فراموش کردن این بدبختی ای. گفتی لایق که همون شیر مادر برای توری مادر، برای توری پدر زهر شوه که این فرزند شما زبانش گم کردین و فرزنداتون تربیه کنین. من چند خانه شما در مهمان شدم، فرزنداتون در بحر بالا بچه های صنف 8 10 نشستگی و تلفن دستشون بازی دارن و پدر و مادر خودشون بیچاره دسترخوان میارن، خودشون چای میارن. یک بار همون بچه پیش تو نمیخیزه، هیچ درک نمیکنی که تو چی کلان کردی سای. برای همین برادرای عزیز و گرامی، از راه های تربیه فرزندا را آگاه کنین. بچه اکاتون کدامی دیر نشده است حرکت کنین که زبان گم نکنن. خدای مهربان خاتممون به خیر، ایمانمون با سلامت نگه دارد و الله مهربان توفیق عمل کردن به آنچه که شنیدیم بر یکایک ما و شما نصیب گرداند. السلام علیکم و رحمت الله و برکاته.